لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 8-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەندىكى ماۋزۇ. دۇنيا سەھىيە تەشكىلاتى بېيجىڭنىڭ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ بارلىق پاكىتلىرىنى تاپشۇرۇشىنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 13-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۇنيا سەھىيە تەشكىلاتى 12-كۈنى تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ پاكىتلىرى ئارقىلىق جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەجرىبىخانىسىدىن چىقىپ كەتتى دېگەن پەرەزلەرنى تەكشۈرۈش ئۈچۈن، جۇڭگو كومپارتىيەسىنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق دۆلەتلەرنىڭ دەسلەپكى چاغدىكى كېسەللىك تارىخىنى تاپشۇرۇشىنى تەلەپ قىلدى. فرانسىيە خەلقئارا رادىيوسى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. دۇنيا سەھىيە تەشكىلاتى 12-كۈنى بىر پارچە بايانات ئېلان قىلىپ، باياناتتا مۇنداق كۆرسەتتى. پاكىتتىن پايدىلىنىش ۋە ئەۋرىشكىلەرنى تەكشۈرۈش، جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتىنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق دۆلەتلەرنىڭ پاكىتلار بىلەن تەمىنلەپ قوللىشىغا ھەيدەكچىلىك قىلىمىز. بىز تېزلىك بىلەن يۇقۇملۇق ۋىرۇس مەنبىيىنى تەتقىق قىلىشىمىز كېرەك. يۇقۇملۇق ۋىرۇس مەنبىيى مەسىلىسى بويىچە دۇنيا سەھىيە تەشكىلاتى شۇ كۈنى بارلىق دۆلەتلەرنىڭ، جۈملىدىن ئىشخانىدىن، تەجرىبىخانىدىن چىقىپ كەتتى دەپ پەرەز قىلىنىۋاتقان جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ بارلىق پاكىتلىرىنى ئېلان قىلىشىنى تەلەپ قىلدى. فرانسىيە ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. تەكشۈرۈشكە يېتەكچىلىك قىلىۋاتقان پېتېر بېن ئېمبارك يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى تەكشۈرۈش، يۇقۇملۇق ۋىرۇس تەجرىبىخانىدىن چىقىپ كەتتىمۇ يوق دېگەن مەسىلىدۇر. ۋۇخەندە تەجرىبىخانىدىن چىقىپ كەتتىمۇ دېگەن مەسىلىدۇر، دەپ كۆرسەتتى. ۋۇخەن 2019-يىلى بىرىنچى قېتىم كېسەل بايقالغان شەھەر. بۇ شەھەر يۇقۇملۇق ۋىرۇس تەجرىبىخانىدىن چىقىپ كەتتىمۇ دەپ پەرەز قىلىنغان بىردىنبىر شەھەردۇر. ئېمبارك مۇنداق كۆرسەتتى، تەجرىبىخانىدا ئىشلەۋاتقان بىر خادىم ئەۋرىشكە توپلاۋاتقاندا كېسەل يۇقتۇرۇپ ئالغان دېگەن پەرەز مۇمكىن بولغان پەرەزدۇر. 12-كۈنى ئاڭلىتىلغان بىر پارچە يۇقۇملۇق ۋىرۇسنىڭ سىرى بىر نەپەر دانىيەلىكنىڭ جۇڭگودا تېپىۋالغان ھەقىقەتلىرى ماۋزۇلۇق ۋىدېئو فىلىمىدە بۇ توغرىدا جۇڭگو ئالىملىرى بىلەن سۆزلەشمىگەن. فىلىمىدە بۇ پەن ئالىمىنىڭ تونۇشتۇرۇشىغا ئاساسلانغاندا، ئۇنىڭ تەكشۈرۈشى بۇ توغرىدا جۇڭگو ئالىملىرى بىلەن سۆزلىشەلمىگەن. ئۇ تەكشۈرۈش جەريانىدا جۇڭگو ئالىملىرى بىلەن سۆزلىشەلمىگەن، ھۆكۈم قىلالمىغان. بۇ دانىيەلىك ئالىم مۇنداق دېدى: بىز ھەر قانداق ھۆججەتنى تەكشۈرۈشكە مۇمكىنلىك تاپالمىدۇق. ئۇ يەنە سۆزىنى تولۇقلاپ تۇرۇپ مۇنداق دېدى: ۋۇخەن شەھىرىنىڭ ھەر قانداق بىر جايىدا شەپىرەڭ ياشايدىغان بىر جاي يوق. بىردىنبىر باشقىلار بىلەن ئۇچراشقان يېڭى يۇقۇملۇق ۋىرۇسنى بەدىنىدە ئېلىپ يۈرگەن تەجرىبىخانىدا، يەنى ۋۇخەن تەجرىبىخانىسىدا ئىشلەيدىغان شەپەرەڭ بۇ ئادەمدۇر. كىنايە بىلەن ئاپتۇ بۇ جۈملىنى. شەپەرەڭ ئىشلەيدىغان شەپەرەڭ بۇ ئادەمدۇر، يەنى پەن تەتقىقات ئالىمىدۇر. دۇنيا سەھىيە تەشكىلاتى تۇيۇقسىزلا يۇقۇملۇق مەنبەنى چۈشىنىشنىڭ مۇھىملىقىنى كۆرسىتىپ، پاكىتلارغا ئېرىشىش ھەرگىز سىياسىي مەسىلە ئەمەس دەپ كۆرسەتتى ۋە ئەسلىدىكى پاكىتلار ئاساسىدا تەكشۈرۈش ئېلىپ بارىمىز، دېدى.